أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم. واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. القياس الاستثنائي الانفصالي. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىنايىتى ۋە ئېھسانى بىلەن بىز يۇقىرىدا قىياس ئىستىسنائىي ئىتتىسالىي دېگەن بۇ قىياس ئىستىسنائىيدىن شۇ ماۋزۇدا بىراز دەرس قىلىشقانتۇق. نۆۋەتتە ئەمدى قىياس ئىستىسنائىي ئىنپىسالىي، بۇنىڭدىن دەرس قىلىشىمىز ۋە ئىنشائاللا ئۇنى تۆۋەندە كۆرىمىز. ئىنشائاللا قىياس ئىستىسنائىي ئىنپىسالىي دېگەن نېمە، نېمىدىن بىرىكىدۇ ۋە ئۇ نەچچە خىل بولىدۇ دېگەن ئۇقۇمدا ئىنشائاللا تۆۋەندە ئۇنى كۆرىمىز، ئۇنى دەرس قىلىشىمىز ئىنشائاللا. القياس الاستثنائي الانفصالي هو الذي يتركب من شرطية منفصلة واستثنائية، والقضية المنفصلة لها ثلاثة أقسام، فهي إما أن تكون منفصلة حقيقية أو مانعة جمع أو مانعة خلو. قىياس ئىستىسنائىي ئىنپىسالىي دېگەن قايسى خىل قىياس ئۇ دەيدۇ. قىياس ئىستىسنائىي ئىنپىسالىي دېگەن ئۇسى بىر قىياسكى بىرىكىدۇ بۇ قىياس شەرتىيە مۇنپەسىلىدىن. شەرتىيە مۇنپەسىلىدىن بىرىكىدۇ ۋە ئىستىسنائىيدىن بولىدۇ. ئادات ئىستىسنا، يەنى لاكىندىن ئىبارەت بۇ خىل ھەرپلەر بىلەن، بۇ خىل ئادات بىلەن ياكى مۇقەددەمنىڭكى، شەرتىيە مۇنپەسىلنىڭ مۇقەددەمنىڭ ئەينىنى يا تالىنىڭ ئەينىنى ياكى ئۇ ئىككىسىنىڭ بىرسىنىڭ نەقىزىنى ئاشۇ لاكىن ۋاسىتىلىق ئىستىسنا قىلىش بىلەن بىللە، مۇنداق ئىستىسنادىن، شەرتىيە مۇنپەسىلىدىن ۋە ئىستىسنائىدىن بىرىكىدۇ دەيدۇ بۇ خىل قىياس. بۇنى تۆۋەندە مىسالدىن كۆرىمىز ئىنشائاللا. ھەم بۇ خىل قەزىيەكى مۇنپەسىل بولغان قەزىيە مۇنپەسىلە، ئۇنىڭ ئۈچۈن ئۈچ سۈرەت، ئۈچ قىسىم بار دەيدۇ. ئۇ قەزىيە مۇنپەسىلە ياكى ھەقىقەتەن مۇنپەسىل بولغان بولا. مەسىلەن، بىز يۇقىرىدا دەپ ئۆتتۇق. العدد إما زوج وإما فرد دېگەندەك. ساناق يا جۈپ بولىدۇ، يا تاغ بولىدۇ دېگەندەك، مەسىلەن. بۇنىڭدا مۇنپەسىل دېيىشىمىز ئارىلىقتا بۇ ساننىڭكى ياكى جۈپ يا تاغ، ئىككىسىنىڭ بىرسى بولىدۇ، يەنە بىرسى بولمايدۇ. بۇ بولمايدۇ، ئۇ بولىدۇ. مەسىلەن، مۇشۇ ئىككىسىنىڭ بىرسىنىڭ بولۇپ، يەنە بىرسىنىڭ بولماسلىقى ئارىلىقتا تاناپى بىلەن، ئىنادلار بىلەن، يەنى بىر چىقىشالماسلىق، بىر يەرگە كېلەلمەسلىك، بىر-بىرسىگە قارشىلىشىش دېگەن مۇشۇ ھۆكۈم بىلەن ھۆكۈم قىلىنىدۇ. مۇنپەسىلە دېيىشىدە. ھەقىقىيە دېيىشى بۇنىڭ ۋالا، مەسىلەن، العدد إما زوج أو فرد دېگەندە، بۇ ئىككىلىسى شۇ بىر سان، العدد إما زوج، بىر ساننىڭ ئۆزى ھەم جۈپمۇ بولۇپ، ھەم تاغمۇ بولۇش. دېمەك، بۇ ئىككىسىنىڭ بىراقلا جەمئىي كېلىپ قېلىشى. بىر ساننىڭ ھەم جۈپ، ھەم تاغ بولۇشى بىر ۋاقىتتا، بۇ ھەم دۇرۇس ئەمەس. يەنى دېمەك، ئىككىسىنىڭ ئىجتىمائىي بىر ساندا، بۇ زەۋج ۋە پەردنىڭ توپلىشىشى ھەم دۇرۇس ئەمەس، ئىجتىمائىي ھەم دۇرۇس ئەمەس. ئۇ ساننىڭ تاغمۇ بولماي، جۈپمۇ بولماي، باشقا بىر نەرسە بولۇپ قېلىش نورمال. باشقا بىر نەرسىمۇ يوق، ئەنە ئۈچىنچى بىر نەرسە يوق. بىر سان يا جۈپ بولىدۇ، يا تاغ بولىدۇ. بۇ ھەم دۇرۇس ئەمەس. دېمەك، ئىرتىپائىي ھەم دۇرۇس ئەمەس، ئىجتىمائىي ھەم دۇرۇس ئەمەس. بۇ ھەقىقەتەن ئارىدا مۇشۇنداق تەئانۇد ۋە تاناپى بار. بىر خىل چىقىشالماسلىق، بىر خىل بىر-بىرى بىلەنچۇ بىر يەرگە كېلەلمەسلىك بار. تاناپى بار ئارىدا. ھەقىقەتەن تاناپى بار ئارىدا. ئۇ ۋەجىدىن ئۇنى نېمە بولىدۇ؟ مۇنپەسىل ھەقىقىي دېيىلىدۇ دەيدۇ. ئۇنى مۇنپەسىل ھەقىقىي دەپ ئاتىلىدۇ. دېمەك، بۇ ئۈچ قىسىم بولغان بولۇپ، نېمە ئۈچۈن ئۈچ قىسىم بولىدۇ دېگەندە، يا ئۇ ھەقىقەتەن مۇنپەسىل بولغان بولا، ياكى مانىئەتىل جەم بولغان بولا. مانىئەتىل جەم دەپ يۇقىرىدا بىز دەپ ئۆتتۇق. ئۇ سىدقى دۇرۇس ئەمەس، كىزبى دۇرۇس. يەنى ئۇ ئىجتىمائىي دۇرۇس ئەمەس ياكى ئىجتىمائىي دۇرۇس ئەمەس، ئىرتىپائىي دۇرۇس بولغىنى. ئىجتىمائىي دۇرۇس ئەمەس دېگىنى، مەسىلەن، يۇقىرىدا بىز ئۆتتۇق. هذا الشيء إما شجر وإما حجر دېگەندەك. ما نەرسە يا دەرەخ بولا، يا تاش بولا دېدۇق. بىر نەرسە، ۋە هذا الشيء دەپ تۇرۇپ، بۇ يەردىكى ئىسم ئىشارەت ۋە مۇشارىن ئىلەي، ھازا ئىسم ئىشارەت، مەسىلەن، مۇپرەتكە ئىشارەت قىلىنىدۇ. الشيء مۇشارىن ئىلەي، بۇ ھەم مۇپرەت. ئىككىلىسى ئىشارەت ۋە مۇشارىن ئىلەي، مۇپرەت بولغان تۇرۇقلۇق، بىر نەرسىنى كۆرسەتكەن تۇرۇقلۇق مۇئەييەن بىر نەرسىنى. بۇ يا تاغ بولا، نېمە، تاش بولا ياكى دەرەخ بولا دەپتۇق. ئىككىسىنىڭ بىرسى بولسا مەيلى. ئەمما ئىككىلىسى بولۇپ قېلىشمۇ دۇرۇس ئەمەس. دېمەك، ئىككىسىنىڭ ئىجتىمائىي دۇرۇس ئەمەس. بۇ شەي مۇئەييەندە ھەم ئۇنىڭ شەجەر، ھەم ھەجەر بولۇشى بۇ دۇرۇس ئەمەس. ياكى ئۇمۇ بولماي، شەجەرمۇ بولماپتۇ، ھەجەرمۇ بولماپتۇ، باشقا بىر نەرسە بولسا بولۇۋېرىدۇ. دېمەك، ئىجتىمائىي دۇرۇس ئەمەس، ئىرتىپائىي دۇرۇس، كۆتۈرۈلۈپ كېتىش دۇرۇس. ئۈچىنچى بىر نەرسە بولسا مەيلى، ئۇ، بۇمۇ بولماپتۇ، ئۇمۇ بولماپتۇ. بۇ مانىئەتىل جەم. مانىئەتىل جەم دېگەننى پەقەتلا توپلىشىش دۇرۇس ئەمەس، ئىجتىمائىي دۇرۇس ئەمەس، ئەمما ئىرتىپائىي دۇرۇس. ھەقىقىي يەردە ئىرتىپائىيمۇ دۇرۇس ئەمەس، ئىجتىمائىيمۇ دۇرۇس ئەمەستى. مانىئەتىل جەمدىچۇ ئىجتىمائىي دۇرۇس ئەمەس، ئىرتىپائىي دۇرۇس. ياكى مانىئەتىل خۇلۇ بولغان بولا، ئۈچ قىسىم بولغان بولۇپ، يا مانىئەتىل خۇلۇ بولغان بولا ئۈچىنچىسى. مەسىلەن، قانداق دېسىز، بىز يۇقىرىدا بىر مىسال قىلىۋەردۇق. مەسىلەن، زيد في البحر وإما ألا يغرق دېگەندەك. زەيد دېڭىزدا بولغاي ياكى ئېقىپ كەتمىگەي دېدۇق. بۇنىڭ ئۆزىدە ئىرتىپائىي دۇرۇس ئەمەس، كۆتۈرۈلۈپ كېتىش دۇرۇس ئەمەس، ئەمما ئىجتىمائىي دۇرۇس. قانداق دېسە، مەسىلەن، زەيد دېگەن ئادەم يا دېڭىزدا بولا ياكى غەرق بولۇپ ئېقىپ كەتمىگەن بولا. ئىككىسى بىر يەرگە كېلەمدۇ دېگەندە، ئەلۋەتتە، بۇ ئىككىسى بىر يەرگە كېلەلەيدۇ. دېڭىزدا بولۇپ ئېقىپ كەتمەسلىكى مۇمكىن. يا سۇ ئۈزەلەيدىكەن، يا بىر ئادەمنىڭ ۋاسىتىسى بىلەن قۇتۇلۇپ قېپتۇ، غەرق بولماپتۇ. ياكى بىردە بىر ئالەت ۋاسىتىلارنىڭ سەۋەبى بىلەن قولۋاق ۋە ھاكازا ئۇنىڭ ئوخشاشلىرى بىلەن قۇتۇلۇپ قېپتۇ غەرق بولۇپ كېتىشتىن. ئۇ مۇمكىن. ئەدەمۇل ئىغراق، زەيد ئاخۇننىڭ دېڭىز بولۇشى ۋە ئەدەمۇل ئىغراق بولۇشى مۇمكىن، ئۇ بىر يەرگە جەمئىي كېلەلەيدۇ. ئەمما ئۇ ئادەم دېڭىزدا بولماي، قۇرغاقتا بوپتۇ، يا باشقا بىر يەردە بولۇپ قاپتۇ، سۇ يوق يەردە بولۇپ قاپتۇ. مەسىلەن دەيلى، دېڭىزدا بولماپتۇ، باشقا يەردە بوپتۇ، ئېقىپ كېتىپتۇ دېسەك، بۇ دۇرۇس ئەمەس-دە. دېمەك، بۇنىڭ ئۆيدە خالىي بولۇشى مەمنۇ. ئۇنىڭ ئىرتىپائى كۆتۈرۈلۈپ كېتىشى مەمنۇ. ئۇ ئىرتىپائى دۇرۇس ئەمەس دېمەكچى-دە. ئۇ ۋەجىدىن بۇنى مانىئەتۇل خۇلۇ دەپ ئاتالدى. دېمەك، بۇ خىل قەزىيە مۇنپەسىلنىڭ مۇشۇنداق ئۈچ قىسمى بار، ئۈچ قىسمى بار دەيدۇ. بۇنى تۆۋەندە تەپسىلاتىنى كۆرگىنىمىز، تۆۋەندە تەپسىلاتىنى بېرىپتۇ، مىسال بېرىپ يەنە. فإن كانت المنفصلة حقيقية وهي مانعة الجمع والخلو معا، فإنها تنتج في أربع صور، ذلك لأن طرفيها لا يرتفعان ولا يجتمعان. ئەگەر مۇنپەسىل، مۇنپەسىل ھەقىقىي بولغان بولسا، ھەقىقەتەن ئارىلىقتا تاناپى، تائانۇت بولغان بولسا، ئۇنىڭ ئۆزى نېمە دەپ ئاتىلاتتى؟ مانىئەتۇل جەم ۋەل خۇلۇ. بىراقلا بىر ۋاقىتتا ھەم جەمئىي كېلىش مانى، بىر ۋاقىتتا خالىي كېلىش، خالىي بولۇش ھەم مانى. مەئەن دېگەن ئىككىسى بىر بولغان ۋاقىتتا، ئىككىسى مەئەن ئوخشاش ھالدا بىر ۋاقىتتا ئۇ جەمئىيمۇ مانى، توپلىشىش مانى، خالىي كېتىش مانى. بۇنى ئۆزى مۇنپەسىل ھەقىقىي دەيتتۇق. مۇشۇ مۇنپەسىل ھەقىقىيە تۆت سۈرەتلىكلا نەتىجە بېرىدۇ دەيدۇ. قالغانلىرى چوۋدىسى ئەقىم دەيدۇ-دە، يەنى تىنچسىز، تۇغماس دېگەندەك. ئاشۇنداق بولۇشى، چۈنكى بۇ مۇنپەسىل ھەقىقىينىڭ ئىككى تەرىپى، ئىككىلىسى كۆتۈرۈلۈپ كەتمەيدۇ. ۋالا ئىككىلىسى بىر يەرگە ھەم كېلەلمەيدۇ. يۇقىرىدا دەپ ئۆتكەندەك دەيدۇ. قانداق دېگەندە، مەسىلەن، فإثبات أحدهما ينفي الآخر، ونفي أحدهما يثبت الآخر. ئىككىسىنىڭ بىرسىنى ئىسپات قىلغانلىق يەنە بىرسىنىچۇ نەپى قىلىدۇ. مەسىلەن، العدد إما زوج وإما فرد دەپتۇق. ئىككىسىنىڭ بىرسى قايسى؟ العدد إما زوج. يەنە بىرسى قايسى؟ وإما فرد. يەنى وإما هذا العدد وفرد دېمەك. ئۇنى مەسىلەن، قانداق قىلدۇق دېگەندە، ئىككىسىنىڭ بىرسىنى ئىسپات قىلدۇقكى، لكنه زوج دېدۇق-دە. لكنه زوج دېگەنلىكنىڭ ئۆزى، مانا بىرسىنى ئىسپات قىلدۇق. لكنه زوج دەپ زەۋجنىڭ ئىسپاتى، يەنە بىرىنىچۇ نەپى قىلدۇقكى، فإنه ليس بفرد دېمەكچى. ئەمما ئىككىسىنىڭ بىرسىنىڭ نەپىسى، قايسى بولسا بولسۇن، بىرسىنى نەپى قىلدۇق. لكنه ليس بفرد دېدۇق، نەپى قىلدۇق. يەنە بىرىنى ئىسپات قىلدىكى، فهو زوج دېگەنگە ئوخشاش مانا. مۇشۇنىڭغا ئوخشاش ئىككىلەرنىڭ بىرىنىڭ ئىسپاتى يەنە بىرىنى نەپى قىلىدۇ، ياكى ئىككىسىنىڭ بىرسىنىڭ نەپىسى يەنە بىرسىنىڭ ئىسپات قىلىدۇ دەيدۇ. فالصورة الأولى مثل إما أن يكون العالم قديما أو حادثا. فإذا قلت لكنه قديم بإثبات المقدم، فتكون النتيجة نفي التالي، إذن هو ليس بحادث. بىرىنچى سۈرىتى، مەسىلەن، ئۇ قانداق دېسە، يا شۇنىڭكى بولغان بولا، پۈتۈن دۇنيا قەدىم بولا، ھېچقانداق بىر نېمىسىز، بىر پەيدا قىلغۇچىسىز، ۋەلئىيازۇبىللا. دۇنيا ياكى قەدىم بولغان بولا، ئۆزلۈكىدىن پەيدا بولۇپ قالغان، بۇرۇندىن تارتىپ بارتى دېگەندەك، دەھرىزمنىڭكى چۈشەنچىسىدەك، دىنسىزلارنىڭ چۈشەنچىسىدەك. دۇنيا بۇرۇندىن تارتىپ بار بولغان بولا، ياكى ئۇ دۇنياچۇ كېيىن پەيدا بولغان بولا دەپ. إما أن يكون العالم قديما أو حادثا. ئەمما بىز بۇنى قاچانكى دېسەك، فإذا قلت، قاچان دېسەڭ سەن، لكنه قديم دەپ بۇ قان ئىستىسنا قىلدۇق، بۇنىڭ ئىككىسىنىڭ بىرسىنىڭكى مۇقەددەمنى ئىستىسنا قىلدۇق. لكنه، يەنى لكن العالم قديم دېگەندەك، لكن العالم قديم دېگەندەك، بۇنىڭدىن مۇقەددەمنى ئىستىسنا، ئىسپات قىلدۇق-دە، ئىستىسنا قىلدۇق، ئەمما ئىسپات قىلدۇق. ئىسپات بىلەن. بإثبات المقدم، مۇقەددەمنى ئىسپات قىلىش بىلەن، لكنه قديم دېسەك، نەتىجە نېمە بولىدۇ؟ تالىنىڭ نەپىسى بولىدۇكى، ئۇ ۋاقىتتا هو ليس بحادث. يەنى هو العالم ليس بحادث دېگەن نەتىجە بېرىدۇ دەيدۇ. مۇقەددەمنىڭ مايداق سۇبۇتى ياكى ئىسپاتىچۇ تالىنىڭكى نېمىسىنى، نەپىسىنى نەتىجە بېرىدۇ دەيدۇ. والصورة الثانية مثل العدد إما زوج أو فرد. فإذا رفعت التالي وقلت لكنه ليس بفرد، فتكون النتيجة إثبات المقدم، إذن هو زوج. ۋە ئىككىنچى سۈرەت. ئىككىنچى سۈرەت. ئەۋۋەلقىسى ئىسپات قىلغان سۈرەت. ئۇ مۇقەددەمنىڭكى ئەينىنى ئىسپات قىلغان سۈرەت. ما ئىككىنچىسىچۇ دېسە، بۇ ئەمدى بۇ تالىنىڭكى رەپئى قىلىۋاتقان، نەپى قىلغان، يەنى سەلب قىلىۋاتقان سۈرەت، رەپئى قىلغان سۈرەت. ئىككىنچى سۈرەت، العدد إما زوج أو فرد دېگەنگە ئوخشاش. قاچان تالىنى رەپئى قىلساڭ دەيدۇ. تالى بۇ يەردە أو فرد دەپ. بۇنى رەپئى قىلدۇقكى، لكنه ليس بفرد دەپ. ۋە دېسەڭ سەن، وقلت لكنه ليس بفرد دېسەڭ، ئۇ ساناق تاغ ئەمەس، لېكىن ئۇ ساناق تاغ ئەمەس دېسەڭ، نەتىجىچۇ مۇقەددەمنى ئىسپات قىلغان بولدىكى، ئۇ ۋاقىتتا ئۇ ساناق جۈپ دېگەن نەتىجە بېرىدۇ. تالىنىڭ رەپئىسى مۇقەددەمنىڭ سۇبۇتى نەتىجە بېرىدۇ، مۇشۇنىڭغا ئوخشاش. وكذا لو نفيت المقدم. ئەمدى يۇقىرىدا بىز إما يكون العالم قديما أو حادثا دېگەننىڭ ئۆزىدە قانداق قىلغانتۇق دېگەندە، ئىككىسىنىڭ بىرسىكى مۇقەددەمنى ئىسپات قىلغانتۇق. ئەمما ئانىڭدا وكذا لو نفيت المقدم، ئەمدى مۇقەددەمنى نەپى قىلساڭ، مۇقەددەمنى نەپى قىلىپ قىلساڭ چوقۇم، وكذا لو نفيت المقدم فإنه ينتج وضع التالي. مۇقەددەمنى نەپى قىلساڭ، مۇقەددەمنى يەنە رەپئى قىلساڭ دېمەكچى-دە. لكنه ليس بفرد، لكنه ليس بحادث دېگەندەك مەسىلەن. نەتىجە بېرىدۇ ئۇ. شۇڭا ئوخشاش ئەگەر مۇقەددەم نەپى قىلساڭ، لكنه ليس قديما، لكنه ليس بزوج دېگەندەك مۇقەددەم نەپى قىلساڭ، نەتىجە بېرىدۇ تالىنىڭ ۋەزىيىتىنىڭكى، فهو حادث، فهو فرد دېگەندەك بۇ تالىنىڭ ۋەزىيىتى نەتىجە بېرىدۇ دەيدۇ. ۋە شۇنىڭغا ئوخشاش، ۋە قاچانكى رەپئى قىلساڭ سەن، تالىنى رەپئى قىلساڭ ئەمدى، تالىنى كۆتۈرۈپ ئېلىۋاتساڭ، نەتىجە بېرىدۇ مۇقەددەمنىڭ ۋەزىيىتىنى. مثل، وإذا رفعت التالي أنتج وضع المقدم مثل دائما إما أن يكون الكلام نظما أو نثرا، لكنه ليس بنثر، إذن فهو نظم دېگەندەك. ھەمىشە يا شۇنىڭكى بولغان بولا، كالام نەزم بولغان بولا، يا نەسر بولغان بولا. نەزم كالام سىزىقلىق شېئىردەك بولغان بولا ياكى ئۇنىڭ ئەكسى بولغان بولا. لكنه ليس بنثر. مانا تالىنىڭكى قانداق قىلدۇق؟ تالىنى رەپئى قىلدۇق. أو نثرا دېگەن نەپى قىلىپ، لكنه ليس بنثر دېدۇق، كۆتۈرۈۋەتتۇق. ئۇ نەتىجە بەردى نېمىنى؟ تالىنىڭكى مۇقەددەمنىڭ ئۆز ئەينىنى نەتىجە بەردى. مۇقەددەمنىڭكى ياكى ۋەزئىسىنى، ئاشۇ پەيتتە جايىدا قويۇپ قويۇشنى، مۇشۇ نەتىجە بەردى دەيدۇ. خوش. أما إذا كانت المنفصلة مانعة جمع وهي ما حكم فيها بالتنافي بين طرفيها صدقا فقط، بمعنى أن طرفيها لا يجتمعان فقط، ولكن قد يرتفعان، لأنها مركبة من الشيء والأخص من نقيضه. ئەمما قاچانكى مۇنپەسىل مانىئەتىل جەم بوپتۇ. يۇقىرىقى مۇنپەسىل مانىئەتىل ھەقىقىي بولغان. ئۇنىڭ سىدقەن ۋە كىزبەن تاناپى بارتى، يەنى ئىرتىپا ۋە ئىجتىمائىي دۇرۇس ئەمەستى. مانىڭدا پەقەت جەمئىي كېلىشتە مانى بار، ئەمما نېمىدىچۇ؟ ئىرتىپادىچۇ؟ مانى ئەمەس. ئىجتىمادا مانى بار، ئىرتىپائى دۇرۇس، ئىرتىپادا مانى يوق. يەنى دېمەكچى، بۇنىڭ ئىككىسىنىڭكى، بۇ مۇنپەسىلنىڭ ئىككى ئەجزالىرى، ئىككى تەرىپىنىڭ ئارىلىقىدا تاناپى بىلەن ھۆكۈم قىلىنىدۇ. قايسى جەھەتتە؟ سىدقەن بەس، يەنى ئىجتىمائەن تاناپى بار. يەنى سىدقەن پەقەت، ئەمما كىزبەن، يەنى ئىرتىپائەن ئەمەس دېمەكچىدە، پەقەت دېگىنى. يەنى شۇ مەنا بىلەنكى سىدقەن پەقەت دېگەننى تەپسىر قىلىپ بېرىۋاتىدۇ. شۇ مەنا بىلەنكى چوقۇم بۇ مۇنپەسىل مانىئەتىل جەم دېگەننىڭ ئىككى تەرىپى پەقەتلا توپلاشمايدۇ بەس دېمەكچى، بىر يەرگە كېلەلمەيدۇ. لېكىن كۆتۈرۈپ كەتسە كېتىۋېرىدۇ، ئىككىلىسى ئايرىلىپ كەتسە كېتىۋېرىدۇ، ئۈچىنچى بىر نەرسە بولسا بولۇۋېرىدۇ. يۇقىرىدا بىز دېگەندەك، هذا الشيء إما شجر أو حجر دېگەندەك. چۈنكى بۇ مۇرەككەپتۇر بىر شەيدىن ۋە ئۇنىڭ ۋە خاسراقتۇر، ئۇنىڭ نەقىزىدىن خاسراق بولغان نەرسىدىن مۇرەككەپ دەيدۇ. هذا الشيء إما شجر دېدۇق. لېكىن بۇ كۆتۈرۈلۈپ كېتىدۇ. چۈنكى بۇ مۇرەككەپ بىر شەيدىن. هذا الشيء إما شجر دېدۇق، إما شجر، بىر شەي بولدى-دە. شەجەر شەي بولدى. شەيدىن مۇرەككەپ. ۋە خاسراقتۇر ئۇنىڭ نەقىزىدىن. شەينىڭ نەقىزى مۇشۇ شەجەرنىڭ نەقىزى نېمە؟ لا شەجەر. لا شەجەر دېگەننىڭ ئۆزى نېمە دېسە، لا شەجەر ئۇ نېمىدىنچۇ؟ لا شەجەرنىڭ ئۆزى ئەمەدە ھەجەر دېگەندىن، ھەجەر لا شەجەردىن خاس. والأخص من نقيضه دېگەن ناھايىتى نازۇك بىر گەپ بار ما يەردە. لأنها مركبة من الشيء والأخص من نقيضه. ناھايىتى نازۇك گەپ ماۋۇ. چۈنكى بۇ مۇنپەسىل مانىئەتىل جەم دېگەنلىكنىڭ ئۆزى بىرىككۈچىدۇر، بىر نەرسىدىن بىرىككەن. إما هذا الشيء شجر أو حجر دېدۇق. ئۇ شەي قايسى؟ شەجەر شۇ. ما ھازا شەيئۇ شەجەرۇن. شەي بولدى-دە. ۋە خاسراقتۇر مۇش شەينىڭ نەقىزىدىن. ئەمما ئۇ شەجەر. ھازا شەي ئىمما شەجەرۇن ئەۋ ھەجەرۇن دېدۇق-دە. بۇ شەينىڭ نەقىزى قايسى دېسە، بۇ يەردە شەجەرنىڭ نەقىزى لا شەجەر. لا شەجەر دېگەن گەپنىڭ ئۆزى دەرەخ ئەمەس دېگەنلىكنىڭ ئۆزى تاش، تۆمۈر، ئۇ، بۇ ھەممىنى ئۆز ئىچىگە ئېلىدۇ، پەقەتلا نېمىدىن باشقا؟ ھەجەردىن باشقا. ھازا شەي ئىمما شەجەرۇن ۋە ئىمما ھەجەرۇن دېدۇق-دە. ئۇنى قارىغاندا، ما ھەجەر، ھەجەر دېگەن گەپ، ما شەينىڭ نەقىزى بولغان لا شەجەردىن تولىمۇ ئەخەس. بۇ ھەجەر پەقەت لا شەجەرنىڭ بىر پەردى بولسىمۇ. بىر ئاز مۇرەككەپ گەپ بار. ناھايىتى، ناھايىتى مۇرەككەپ ماۋۇ. لأنها مركبة دەيدۇ، ئەنە. بۇ بىر شەيدىن بىرىككەن ۋە ئۇ شەينىڭ نەقىزىدىن خاسراق نۇقتىدىن بىرىككەن دەيدۇ. شەيئى قايسى دېگەندە، يەنە تەكرار دەپ ئۆتەي، مۇشۇ گەپتىن كېيىن نەقەدەر مۇھىم، نەقەدەر ناھايىتى نازۇكلۇقىدىن تەكرارلىنىپ كېتىۋاتىدۇ، ما گەپ بولمىسا ئۆتۈپ كەتسەم بولاتتى. هذا الشيء، العدد إما، هذا الشيء إما شجر وإما حجر دېگەننىڭ ئۆزىدە، مەسىلەن، شەي نېمە؟ شەجەر. ۋە ئۇنىڭ نەقىزىدىنمۇ خاسراق نەرسىدىن بىرىكتى دەيدۇ. ئىككى نەرسىدىن بىرىككەن بولۇپ، بىر نەرسىدىن ۋە ئۇ نەرسىنىڭ نەقىزىدىن خاسراق نەرسىدىن بىرىكتى. من نقيضه، أي من الشيء قايتا دەيدۇ. هذا الشيء إما شجر دېدۇق. شەجەرنىڭ نەقىزى نېمە؟ لا شەجەر. ئەمما بۇ لا شەجەر بىلەن ھەجەر ئىككىسى قايسى خاس، قايسى ئام دېگەندە، تەبىئىيكى، لا شەجەر ئام. ھەجەرچۇ، ئۇ خاس. ھەجەرگە مۇئەييەن بىر نەرسە قىلىپ بىر تاش دېدۇق. لا شەجەر دېگەنچۇ، زادى تاش، دەرەختىن باشقا ھەممە نەرسە، تاش، تۇپراق، ئۇ، بۇ، ھەممىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. دېمەك، بۇنىڭكى، بۇ شەينىڭ نەقىزدىن بىرىكتىكى، نەقىزدىن خاس، نەقىزدىن خاسراق بولغان نەرسە. نەقىز قايسى دېگەندە، لا شەجەر نەقىزتى. بۇنىڭ نەقىزدىن خاسراق بولغان نېمە بىلەن؟ ھەجەردىن، مۇشۇنىڭ بىرىكتى دەيدۇ. بىر نەرسىدىن بىرىكتى ۋە ئۇ نەرسىنىڭ نەقىزدىن خاسراق بولغان نەرسىدىن بىرىكتى. قايسى؟ بۇ مۇئەننەس مۇنپەسىل، مۇئەننەسىل جەم. بۇنىڭ ئۆزى، فهذه تنتج بصورتين. فإذا قلنا إما أن يكون الجسم أبيض أو أسود، لكنه أبيض، فينتج أنه ليس بأسود، أي وضع المقدم ينتج رفع التالي، وكذا وضع التالي ينتج رفع المقدم. أما رفع أحد الطرفين فلا ينتج إثبات الطرف الآخر، فلو قلنا لكنه ليس بأسود فلا ينتج أنه أبيض، لجواز أن يكون أحمر أو أخضر مثلا، فإنه يجوز ارتفاعهما معا، ولأن رفع الأخص لا يقتضي رفع الأعم. خوش. فهذه تنتج بصورتين. ئەم بۇ مۇنپەسىل مۇئەننەسىل جەم دېگەن گەپ پەقەتلا ئىككى سۈرەتتىن نەتىجە بېرىدۇ بەس. قالغانلار ھەققىدە. قاچان دېسەك، يا شۇنىڭكى بولغان بولا، جىسىمچۇ ئاق بولا، يا ئۇ جىسىمچۇ قارا بولغان بولا دېدۇق. جىسىم يا ئاق بولىدۇ، يا ئۇ جىسىمچۇ قارا بولىدۇ دېسەك. بۇنى ئىستىسنا قىلدۇق ئەمدى. لاكىن دېگەن ئادەت ئىستىسنا بىلەن ئىستىسنا قىلدۇق. لكنه أبيض دەپ بۇ يەردە مۇقەددەمنىڭ ئەينىنى ئىستىسنا قىلدۇق. أبيض الجسم، أن يكون الجسم أبيض دېگەن مۇقەددەمنىڭ ئەينىنى ئىستىسنا قىلدۇقكى، لكنه أبيض دېدۇق. بۇ نېمە نەتىجە بېرىدۇ؟ فينتج أنه ليس بأسود. نەتىجە بېرىدۇكى، چوقۇم ئۇ نەرسە، ئۇ ياكى ئۇ جىسىم قارا ئەمەس دېگەن نەتىجە بېرىدۇ. ئەبياد دېگەنلىكنىڭ ئۆزى ئەسۋەد ئەمەس. ئاق دېگەنلىكنىڭ ئۆزى قارا ئەمەس دېگەن نەتىجە بېرىدۇ دەيدۇ. يەنى، أي وضع المقدم، مۇقەددەمنىڭ ۋەزئىسى ئۆزىنى ئىستىسنا قىلغانلىق، لكنه أبيض دېگەنلىك نەتىجە بېرىدۇ. تالىنىڭ كۆتۈرۈۋېتىشنىكى، تالىنى ئېلىۋېتىش نەتىجە بېرىدۇكى، أنه ليس بأسود دېگەن نەتىجە بېرىدۇ دەيدۇ. ۋە شۇنىڭغا ئوخشاش تالىنىڭ ۋەزئىسى. تالىنىڭ ۋەزئىسىكى لكنه أسود دەپتۇ. نەتىجە بېرىدۇ؟ مۇقەددەمنىڭ رەپئىسىنىڭكى أنه ليس بأبيض دېگەن نەتىجە بېرىدۇ مۇقەددەمنىڭ رەپئىسىنى. ئەمما ئىككى تەرەپنىڭ بىرسىنىڭ رەپئىسىچۇ، ئىككى تەرەپنىڭ بىرسىنى رەپئى قىلىۋاتقانلىق، يەنە بىر تەرەپنىڭچۇ ئىسپاتىنى نەتىجە بەرمەي قالىدۇ. قاچان؟ ئۇ قايسى دېگەندە، قايسى سۈرەتتە مانا ئىككى تەرەپنىڭ بىرسىنىڭ رەپئىسى يەنە بىر تەرەپنىڭ ئىسپاتى نەتىجە بەرمەيدۇ دېگەندە، فلو قلنا، فلو قلنا لكنه ليس بأسود دەپتۇ. ئەگەر دېسەك بىز بۇنىڭ ئۆزىدە تالىنى رەپئى قىپتۇق. لكنه ليس بأسود دەپ، تالىنى ئىككى تەرەپنىڭ بىرسى بولغان تالىنى رەپئى قىلىۋېتىپتۇق. يەنى إما يكون الجسم أبيض أو أسود دەپ تالىنى ئىستىسنا قىپتۇق. ئىستىسنا قىلغاندىن رەپئى قىپتۇق. ئەسۋەد ئەمەس دېگەنگە ئوخشاش. فلو قلنا لكنه ليس بأسود فلا ينتج أنه أبيض. بۇ تالىنىڭ رەپئىسىچۇ ۋاقىت مۇقەددەمنىڭكى ۋەزئىسىنى نەتىجە بەرمەيدۇ دەيدۇ. نېمە ئۈچۈن دېگەندە، شۇ دۇرۇس بولغانلىقنىڭ جەھىتىدىنكى بوغاي نېمە دېسە، ئۇ لەيسە بىئەسۋەد دېگەن گەپنىڭ ئۆزى، قارا ئەمەس دېگەن گەپنىڭ ئۆزى قىزىل بولسا بولۇۋېرىدۇ، كۆك بولسا بولۇۋېرىدۇ ۋە باشقا رەڭ بولسا بولۇۋېرىدۇ. ئۇ قارا بولمىغانلىقنىڭ ئۆزى ئاق بولماسلىقنى، قارا بولمىغانلىقنىڭ ئۆزىچۇ ئاق بولۇشىنى لازىم تۇتمايدۇ-دە. قارا ئەمەس دېگەنلىك ئۇ ئاقتىن باشقا بىر نەچچە خىل رەڭنى ئۆزى كەپ قېلىپ قالىدۇ-دە. ئۇ دۇرۇس. بۇ ۋەجىدىن بۇ تالىنىڭكى رەپئىسىكى أنه ليس بأسود دەپ تالىنى رەپئى قىلغانلىق مۇقەددەمنىڭ ۋەزئىسىنىكى أنه أبيض دەپ ئۇنى نەتىجە بەرمەيدۇ دەيدۇ. چۈنكى لەيسە ئەسۋەد دېگەن بۇ پەقەتلىكلا نېمىگە قاراشلىق ئەمەس-دە بۇ. لەيسە ئەسۋەد دېگەن ئەبيازلا ئەمەس، ئەبياز دېگەنلىكلا ئەمەس. بۇ ئەھمەر بولسۇن بولۇۋېرىدۇ، ئەخدار، ئەسپەر، بۇ مەسىلەن، دېگەندەك بىر خىل، بىر نەچچە خىل، ئەزراق دېگەندەك رەڭنى ئۆز ئىچىگە ئېلىش دۇرۇس بولغانلىق جەھەتتىن. شۇڭا بۇنىڭدىچۇ تالىنىڭكى ئىككىسىنىڭ بىرسىنىڭكىنى تالىنىڭكى رەپئىسى مۇقەددەمنىڭكى ۋەزئىسىنى نەتىجە بېرەلمەيدۇ دەيدۇ. مەسىلەن، چوقۇم دۇرۇس بولىدۇ، ئىككىلىسىنىڭ ئىرتىپائى دۇرۇس. ئىككىلىسىنىڭ كۆتۈرۈلۈپ كېتىشى دۇرۇس. لكن فإنه يجوز ارتفاعهما معا. ولأن رفع الأخص لا يقتضي رفع الأعم. چۈنكى بۇ خاسنى كۆتۈرۈپ ئېلىۋاتقانلىق، خاس قايسى بۇ يەردە؟ ئەسۋەد، ئەسۋەد دېگەن ئەلۋەتتە خاستى بۇ. قارا ئەمەس دېگەن گەپنىڭ ئۆزى، قارا ئەمەس دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ ئاق دېگەن نەتىجە بەرمەيدۇ بۇنىڭدىن. ولأن رفع الأخص لا يقتضي رفع الأعم. چۈنكى خاسنى رەپئى قىلىۋېتىش، ئېلىۋېتىش، مەسىلەن، لەيسە بىئەسۋەد دەپ، بۇ ئەسۋەدنى ئىستىسنا قىلىپ، تالىنىڭ رەپئىسىنى ئىستىسنا قىلىشنىڭ ئۆزى، بۇ تەلەپ قىلمايدۇ-دە، پۈتۈن باشقا رەڭلەرنىڭ ھەممىنىچۇ كۆتۈرۈۋېلىشنى لازىم تۇتمايدۇ. شۇ ۋەجىدىن بۇ تالىنى رەپئىسىنى ئىستىسنا قىلىق، بۇ مۇقەددەمنىڭ ۋەزئىسىنىچۇ نەتىجە بەرمەيدۇ. ما سۈرەتتە بۇ دەيدۇ. فلا ينتج أنه أبيض دېگەن شۇ. خوش. أما إذا كانت الشرطية المنفصلة مانعة خلو، وهي ما حكم فيها بالتنافي بين طرفيها كذبا فقط، فإنها تنتج بالضربين فقط، فرفع المقدم ينتج وضع التالي، ورفع التالي ينتج وضع المقدم، وذلك لأن طرفي هذه القضية لا يرتفعان معا، ولكن قد يجتمعان، متى ارتفع أحدهما ثبت الآخر، ثبت الآخر. ئەمما قاچانكى ئەم شەرتىيە مۇنپەسىلە مانىئەتۇل خۇلۇ بولغان بولسا، يۇقىرىقى مانىئەتۇل جەمئتى، مەسىلەن، ئۇنىڭ ئىجتىمائىي دۇرۇس ئەمەستى، ئىرتىپائىي دۇرۇس. مانىچۇ مانىئەتۇل خۇلۇكى، بۇنىڭدا ئىجتىمائىي دۇرۇس، ئەمما ئىرتىپائىي دۇرۇس ئەمەس، كۆتۈرۈلۈپ كېتىش دۇرۇس ئەمەس، جەمئىي كېلىش دۇرۇس. ئۇ مانىئەتۇل خۇلۇ دېگەن ئۇنىڭدا ئىككى تەرەپنىڭ ئارىغىچە زىتلىق بىلەن، تاناپى بىلەن ھۆكۈم قىلىنغان نەرسە. نېمىدە؟ كىزبەن پەقەت. كىزبەن دېگەندە يەنە ئىرتىپائەن دېمەكچىدە، ئۇنى ئىجتىمائەن ئەمەس، ئىرتىپائىي تاناپىلىق بار. ئەمما ئىجتىمائىي دۇرۇس. چوقۇم بۇ مۇنپەسىل مانىئەتۇل خۇلۇ دېگەن بۇ شەرتىيە مۇنپەسىل مانىئەتۇل خۇلۇ. نەتىجە پەقەتلا ئىككى سۈرەتنى، ئىككى دەربىنى پەقەت. مەسىلەن، مۇقەددەمنىڭ رەپئىسىچۇ تالىنىڭ ۋەزنىنى نەتىجە بېرىدۇ. تالىنىڭ رەپئىسى مۇقەددەمنىڭ ۋەزنىنى نەتىجە بېرىدۇ. قانداق دېگەندە، ئاشۇنداق بولۇش، چۈنكى بۇ قەزىيەنىڭكى ئىككى تەرىپى، مۇقەددەم ۋە تالىدىن ئىبارەت بۇ ئىككى تەرىپى بىراقلا كۆتۈرۈلۈپ كەتمەيدۇ. ھېلى دېگەندەك، بەرگەن بىر مىسال بەردۇق يا، زەيدۇن فىل بەھرى ۋە ئىمما ئەللا يەغرىقە دېگەندەك. ئۇ، بۇ دەريادىن بولماي ئېقىپ كەتسۇن، مەسىلەن. بۇ ئىككىلىسى بۇمۇ بولماي، بۇمۇ بولماي، بۇ ئېقىپ كېتىش مۇمكىن ئەمەس. ئۆيدە ئولتۇرۇپ دەريادا ئېقىپ كەتسۇن دېگەن گەپ چىقىپ قالدى بۇ. بۇ قەزىيە لا يەرتەپىئان. چۈنكى بۇ قەزىيەنىڭكى ئىككى تەرىپى كۆتۈرۈلۈپ كەتمەيدۇ، بىراقلاملا. لېكىن توپلىشىپ قالىدۇ بەزىدە. لېكىن بەزى ئىجتىمائىي كېلىپ قالىدۇ. قاچان ئىككىسىنىڭ بىرسى كۆتۈرۈلسە، يەنە بىرسى سابىت بولىدۇ. مەسىلەن، مىسالدىن كۆرەيلى. فإذا قلنا إما أن يكون هذا الشيء غير شجر أو غير حجر، فإذا رفعنا المقدم وقلنا لكنه ليس غير شجر أنتج وضع التالي، إذن فهو غير حجر. قاچان دېسەك بىز، يا شۇنىڭكى بۇلا ما نەرسە شەجەر ئەمەسكەن ياكى ھەجەر ئەمەسكەن. مانا دېسەك دەيدۇ. إما أن يكون هذا الشيء غير شجر أو غير حجر دېسەك، فإذا رفعنا المقدم، قاچان مۇقەددەمنى رەپئى قىلايلى. مۇقەددەم يەردە غەيرى شەجەرتى نېمە دەپ؟ ۋە دېسەك بىز، وقلنا لكنه ليس غير شجر دېسەك. غەيرى شەجەرنى نەپى، ئىرتىپاق، رەپئى قىلىۋېتىپ، لكنه ليس غير شجر دېسەك، نەتىجە بېرىدۇ تالىنىڭ ئۆزىنىڭكى، تالى قايسى؟ غەيرى شەجەرتى. بۇ نەتىجە بېرىدۇكى، فهو غير حجر نەتىجە بېرىدۇ. مۇقەددەمنى رەپئى قىپتۇق. لكنه ليس غير شجر دېگەن گەپ نەتىجە بېرىدۇ، غەيرى ھەجەر نەتىجە بېرىدۇ دەيدۇ. ومعنى رفع المقدم أي نفيه دەيدۇ. بۇ مۇقەددەمنىڭ رەپئىسىنىڭ مەنىسى دېگەن گەپ قانداق گەپ دېسە، يەنى مۇقەددەمنى رەپئى قىلغانلىق، مۇقەددەمنى نەپى قىلىۋاتقانلىق دەيدۇ. لكنه ليس غير شجر دەپ، غەيرى شەجەر ئەۋ غەيرى ھەجەر دېگەندە، غەيرى شەجەر مۇقەددەمتى، غەيرى ھەجەرچۇ تالىتى. مۇشۇ يەردىكى غەيرى شەجەرنى بىز قانداق قىلدۇق؟ رەپئى قىلىۋاتتۇقكى، لكنه ليس غير شجر دەپ نەپى قىلدۇق مانا. نەپى قىلدۇق. بۇنىڭ ئۆزى نېمە نەتىجە بەردى دېگەندە، تالىنىڭ ۋەزئىسىدىكى أنه غير حجر، ليس غير شجر، غير حجر نەتىجە بەردى دەيدۇ. چۈنكى ونفي النفي إثبات. نەپىنى نەپى قىلىش، نەپىنى نەپى قىلىش. يوقنى يوققا چىقىرىش، بارلىقنى ئوتتۇرىغا چىقىرىدۇ دەيدۇ. شەجەر ئەمەس، ئەمەس. يەنى دەرەخ بولمىغان، دەرەخ ئەمەس، ئەمەس دېگەن گەپنىڭ ئۆزى نېمە دېسە، دەرەخ ئەمەس، ئەمەس دېگەن گەپنىڭ ئۆزى دەرەخ دېمەكچى دەيدۇ ئۇنىڭدا. مەسىلەن، قانداق دېسە، فكأننا قلنا لكنه شجر. خۇددى بىز دېگەندەك بولدۇق-دە. فكأننا قلنا لكنه شجر. قايسى؟ مەسىلەن، لكنه ليس غير شجر دېگەن گەپ خۇددى بىز دېگەندەك بولدۇقكى، لكنه شجر دېگەندەك بولدۇق دەيدۇ. نەپىنى نەپى قىپلىكىنلا، لكنه ليس غير شجر دېدۇق-دە، ئىستىسنا قىلغاندا. بۇ يەردە غەيرىنى لەيس بىلەن نەپى قىلىۋاتتۇق. نەپىنى نەپى بىلەن توغرىلاپلىكىنلا بىر-بىرسىنى يوق قىلىپ، پارتلىتىپلىكىنلا بۇنى ئىسپاتقا ئايلاندۇرۇپ قويدۇق. بۇنداق دېگەنلىكنىڭ ئۆزى، لكنه ليس غير شجر دېگەنلىكنىڭ ئۆزى خۇددى بىز دېگەندەك بولدۇقكى، لكنه شجر دېگەندەك بولدۇق دەيدۇ. بۇنىڭ ئۆزى نېمىنى ئىسپاتلاپ بېرىدۇ؟ قانى نەتىجە بېرىدۇ دېگەندە، بۇ مۇقەددەمنىڭ رەپئىسى تالىنىڭ ۋەزئىسى نەتىجە بېرىدۇكى، أنه غير حجر دېگەن نەتىجە بېرىدۇ دەيدۇ. لكنه ليس غير شجر دېگەن گەپ، أنه غير حجر دېگەن نەتىجە بېرىدۇ دەيدۇ. وكذا إذا رفعنا التالي، وكذا إذا رفعنا التالي فإنه ينتج وضع المقدم. فإذا قلنا إما أن يكون هذا الشيء غير أبيض وإما أن يكون غير أسود، لكنه ليس غير أسود، إذن فهو غير أبيض. ۋە شۇنىڭغا ئوخشاش قاچان بىز رەپئى قىلساق، بىز تالىنى رەپئى قىپتۇق. تالىنى رەپئى قىپتۇق. ئۇنىڭ ئۆزى نەتىجە بېرىدۇ، مۇقەددەمنىڭ ۋەزىيىسىنى دەيدۇ. فإذا قلنا، قاچان دېسەك بىز، إما أن يكون هذا الشيء غير أبيض وإما أن يكون غير أسود. بۇ مۇنپەسىل مانىئەتۇل خۇلۇ بولغان بولدى-دە. بۇنىڭدىن ئەمدى بۇنى ھەم مۇنپەسىل، شەرتى مۇنپەسىل ئىستىسنائى دېدۇق. بۇنى ئىستىسنا قىلدۇق. قانداق ئىستىسنا قىلدۇق دېگەندە، لكنه غير أسود دېدۇق. قاچان إما أن يكون هذا الشيء غير أبيض وإما أن يكون غير أسود دېگەننىڭ ئۆزىدە، لكنه ليس غير أسود دەپ تالىنى رەپئى قىلدۇق. شۇڭا ئوخشاش قاچان رەپئى قىلساق تالىنى، نەتىجە مۇقەددەمنىڭ ئۆز ۋەزئىنى دېگەن. لكنه ليس غير أسود دەپ مۇنداق تالىنى رەپئىسىنى ئىستىسنا قىلساق، بۇ ۋاقىتتا نېمە نەتىجە بېرىدۇ؟ مۇقەددەمنىڭ ۋەزئىسىنىڭكى فهو غير أبيض دېگەن نەتىجە بېرىدۇ دەيدۇ. مۇشۇنداق بولۇش، وهذا لأن مانعة الخلو تتركب من قضيتين، كل منهما أعم من نقيض الأخرى. بۇ بولسا بۇنداق بولۇش، چۈنكى مانىئەتۇل خۇلۇ دېگەن بىرىكىدۇ، ئىككى قەزىيەدىن بىرىكىدۇ دەيدۇ. ھەر بىر ئىككىسىدىنچۇ بولغان ھەر بىرى يەنە بىرىنىڭ نەقىزىدىن ئامراق. ناھايىتى نازۇكراق گەپ بار مانا. لأن مانعة الخلو تتركب من قضيتين، كل منهما أعم من نقيض الأخرى. ئۇ قايسى دېگەندە، ئۇ كل دېگەندە كل واحد منهما دېمەكچى-دە، شۇ ئىككى تالى ۋە مۇقەددەمدىن بولغان ھەر بىرى، ئۇ ئىككىسىدىن بولغان ھەر بىرى. هذا الشيء غير أبيض وإما أن يكون غير أسود دېدۇق. مۇشۇ ئىككىسىدىن بولغان ھەر بىرى ئامراقتۇر، يەنە بىرىنىڭ نەقىزىدىن ئام. مەسىلەن، هذا الشيء غير أبيض دېدۇق. بۇ ھەر بىرى دېگەن بۇ بىر بولدى-دە. وإما أن يكون غير أسود دېدۇق، بۇ بىر بولغان بولدى. كل واحد منهما أو كل منهما. ئۇ ئىككىسىدىن بولغان ھەر بىرى ئەمدى. قايسى بولسا بولسۇن، مۇشۇ يا مۇقەددەم يا تالى ئىككىسىنىڭ بىرسى ئامراقتۇر، يەنە بىرىنىڭ نەقىزىدىن. مەسىلەن، غير أبيض دېگەن گەپ قايسى دېگەندە، بۇ ئامدۇر، يەنە بىرسىكى قايسىتى ئۇ؟ غير أسودتى. غير أبيض، بۇنىڭ يەنە بىرى أخرى، من نقيض الأخرى دېگەن يەنە بىرسى قايسى؟ غير أسودتى. ئەم بۇنىڭ نەقىزىدىن ئام دەيدۇ. يەنە بىرىنىڭ نەقىزى قايسى؟ يەنە بىرسى غير أسودتى. غير أبيض، ئۇنىڭ يەنە بىرى غير أسودتى. يەنە بىرىنىڭ نەقىزى دەيدۇ. غير أسودنىڭ نەقىزى نېمە؟ أسود. بۇ يەردىكى غير أبيض، بۇ أسودتىن ئام. غير أبيض، ئاق ئەمەس دېگەن گەپ، قارا دېگەندىن تەبىئىيكى ئام بۇ. ئاي، ئاق بولمىغان رەڭنىڭ ھەممىنى ئۈزۈپ كەتتى، قارا، سېرىق، ئۇ، بۇ، يېشىل، كۆك دېگەندەك. ئىككىسى بولغان ھەر بىرى ئامراقتۇر. مەسىلەن، غير أبيض دەپ مىسالغا ئالايلى. غير أبيض ئامراقتۇر. نېمىدىن؟ يەنە بىرى. بۇ غير أبيضنىڭ يەنە بىرى قايسى دېگەندە، غير أسود. غير أسودنىڭ نەقىزى قايسى دېسە، أسودتى. أسودتىن ئامراق. غير أبيض، ئاق ئەمەس دېگەن گەپ قارا. ئاق ئەمەس دېگەن گەپنىڭ ئۆزىچۇ؟ دېمەك، قارىنىمۇ ئۆز ئىچىگە ئالىدۇ ۋە ئۇنىڭدىن باشقا ھەممىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. أسودتىن ئام مانا. چۈنكى مانىئەتۇل خۇلۇ بىرىكىدۇ ئىككى قەزىيەدىن. ئۇ ئىككى قەزىيەدىن بولغان ھەر بىرى ئامراقتۇر، يەنە بىرىنىڭ نەقىزىدىن، مۇشۇنىڭ بىرىككەن دەيدۇ. فاستثناء نقيض أحد الطرفين ينتج عين الآخر لامتناع الخلو عنهما. ھەم ئىككى تەرەپنىڭ بىرسىنىڭ نەقىزىنى ئىستىسنا قىلىش. مەسىلەن، إما أن يكون هذا الشيء غير أبيض وإما أن يكون غير أسود، لكنه ليس غير أسود دەپ ئىككى تەرەپنىڭ بىرىنىڭ نەقىزىنى ئىستىسنا قىلدۇقكى، ما يەردە غير أبيض وإما أن يكون غير أسود. ئىككى تەرەپنىڭ بىرسىنىڭ نەقىز ئىستىسنا قىلىش نەتىجە بېرىدۇ، يەنە بىرىنىڭ ئەينىنى. ما يەردىن ئىككى تەرەپنىڭ بىرى. قايسى بولسا بولسۇن، مەيلى ئۇ تالى بولسۇن ياكى مۇقەددەم بولسۇن، ئىككى تەرەپنىڭ بىرسىنىڭ نەقىزىنى ئىستىسنا قىلىق نەتىجە بېرىدۇچۇ، يەنە بىرسىنىڭ ئۆز ئەينىنى. مەسىلەن، لكنه ليس غير أبيض دەپتۇ. بۇنىڭ ئۆزى نېمە نەتىجە بېرىدۇ؟ يەنە بىرىنىڭ ئەينىنىكى أنه غير أسود دېگەن نەتىجە بېرىدۇ دەيدۇ. بۇ ئىككىسىدىن بىراق لېكىنلا خالىي بولۇش مەمنۇ بولغانلىقنىڭ جەھىتىدىن. واستثناء العين لا ينتج لاحتمال اجتماعهما على الصدق، إذ لا عناد بينهما في التحقق، فيجوز وجود أحدهما مع وجود الآخر، فيجوز أن يجتمع في شيء واحد أنه غير أبيض وغير أسود بأن يكون أحمر مثلا. ئەمدى بىر نەرسىنىڭ ئەينىنى ئىستىسنا قىلىش، ئۇ نەتىجە بەرمەيدۇ. ئەينىنى ئىستىسنا قىلىش. يا مۇقەددەمنىڭ ئەينىنى ئىستىسنا قىپتۇ، يا تالىنىڭ ئەينىنى ئىستىسنا قىپتۇ. نەتىجە بەرمەيدۇ. نېمە ئۈچۈن؟ ئىككىسىنىڭكى راستلىقتا ئىجتىما سىدىققا توپلىشىش ئېھتىمال مۇمكىن بولغاچقا، ئېھتىمالنىڭ جەھىتىدىن. ئۇ ئىككىسىنىڭ ئارىسىچۇ، ۋۇجۇد چىقىش دېمىدە، تالى بىلەن مۇقەددەم ئارىلىقىدا تەھەققۇقتا ھېچقانداق نېمىسى يوق، بىر ئىنادلىق بولمىغانلىقىنىڭ جەھىتىدىن. ئىنادلىق يوق. ئىككىسىنىڭ بىرسىنىڭ ۋۇجۇدى، يەنە بىرسىنىڭ ۋۇجۇدى بىلەن دۇرۇس بولۇپ قالغان بولىدۇ-دە. ھەم بىر نەرسىدە چوقۇم ئۇ نەرسىچۇ ئاق بولماسلىق ۋە قارا بولماسلىق، بەلكىم قىزىل بولۇش. شۇ سۈرەتلەرنىڭكى، مەسىلەن، قىزىل بولغاي دېگەن بۇ توپلىشىپ دۇرۇس بولۇپ قالىدۇ-دە. بۇنىڭ ئارىسىغا مۇنداق ئىنادلىق بولماي قېلىپ قالىدۇ. بۇ خىل ئېھتىماللىقنىڭ جەھىتىدىن بۇ ئەينى، بىر نەرسىنىڭ ئەينىنى ئىستىسنا قىلىش، ئۇ ھەم نەتىجە بەرمەيدۇ، دەيدۇ. خوش، بىر مىنۇت تىنىۋالايلى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.